جي ها ناظرين تمام بهترين نموني سان هتي رش آهي ننڍڙن ٻارن بهترين نموني سان شرڪت ڪئي آهي ۽ ميلي جي جيڪا خوشيون آهن تمام ڏسڻ وٽان آچر ڏينهن تي تمام بهترين نموني سان شروع ڪري آچر ڏينهن ميلي جو سائين. آچر ڏينهن بس سائين موڪل هيو اسان ننڍڙن کي وٺي آياسي ماشاء الله ميلو پپرئي لال جو ڀرپور هلي ٿو پيو توهان پاڻ ڏسو ٿا رش به لڳل آهي ڪجهه اسان جي ننڍڙن کي اسڪول کان به موڪل هئي ان جي خاطر اسان هتي وٺي آياسي پنهنجي ننڍڙن کي. ڪيئن محسوس ٿيو ميلو ڀلو هلي رهيو آهي مزو اچي ٿو تمام سٺي نموني سان. سائين توهان ڪٿان آيا آهيو؟ اسان ياريلونڊ جا آيل هون. ڪيئن محسوس ڪري رهيا آهيو پير فرسٽ ڪلاس تمام ميلو فرسٽ ڪلاس هلي ٿو بهترين تمام سڄا اسان ٻار ٻچا وٺي آيا آهيون تمام بهترين هلي ٿو فرسٽ ڪلاس. ڪيئن محسوس ٿي رهيو آهي توهان کي؟ فرسٽ ڪلاس صحيح لڳي ٿي بلڪل ميلو هر سال لڳندو آهي ميلو. ميلو مزو ڏئي ٿو هتي؟ ها گهمي ڦريو آهين تمام مزو آئي توکي ميلو مزو ڏئي ٿو برو صفا اوڪي لڳو. ها سائين بهترين رش آ سٺي آ ماشاء الله. آچر جو ڏينهن. آچر جو ڏينهن آ تمام بهترين آ سائين ٻار وار به آهن صحيح آ روزي ڀلي ٿئي ٿي سائين سٺي ٿئي ٿي شڪر آ مالڪ جو. ها ڀلا. اڄ موڪل جو ڏينهن آهي اڄ ميلو گهمڻ آيا آهيون. مزو اچي رهيو آهي ميلي ۾؟ ها. ها اڄ آچر ڏينهن مزو وٺڻ آيا آهيو؟ ها. تون اڌ ڪيئن محسوس ڪندين پيو ميلي کي؟ چو ها جي ميلي تي گهمڻ آيا هجو. ها. ڳالهايو ڳالهايو. چئو چئو. گهمڻ آيا. مزو اچي ٿو ميلي ۾؟ ها. مٺائي وغيره کاڌي وي؟ ها جو ڪنان جو. ها تون ٻڌاء. مون سان هي ڳالهائيندي. هو ته ڳالهائي ٿي مان گاڏي ورتي آ ٽرڪ ورتي آ. ڇا ورتو ٿي ميلي ۾؟ ٽرڪ ورتي ٿي؟ ها. گاڏي ورتي ٿي؟ چڙهي چڙهي؟ ها. ٻيو ڇا ورتئي؟ طوطو ورتو ٿي؟ ٺيڪ آ. تمام بهتر نموني سان هتي آچر ڏينهن تي تمام بهتر نموني سان رش جاري آهي ۽ انتهائي علائقن کان جيڪا ننڍڙا ٻار آهن ۽ موڪل ڏينهن تي پهچي چڪا آهن ۽ بهترين مزي سان جهولن تي ٻيڙن تي ۽ جمپنگ تي ان کان علاوه بازار ۾ گهمي ڪري مزو وٺي رهيا آهن ۽.